اور یہ بھی حقیقت ہے کہ 1979 کے بعد یہ پہلا موقع ہے کہ امریکی اور ایرانی قیادت آمنے سامنے یہاں پر اسلام آباد میں بیٹھی اور گفتگو کی۔ میں سمجھتا ہوں کہ یہ وہ ایک ادنا سی خدمت ہے جو پاکستان نے عالم اسلام کے لیے اور دنیا کے امن کے لیے یہ خدمت انجام دی، اور اسے نہایت تدبر، حکمت اور جوش اور ولولے اور اللہ تعالیٰ کے بے پایاں فضل و کرم کے ساتھ، پختہ عزم کے ساتھ یہ بات چیت کے دروازے کھولے۔ یہ پورا یقین ہے کہ انشاءاللہ یہ بات چیت دیر پا امن میں جلد بدلے گی اور اس خطے میں امن قائم ہوگا اور مزید جانیں ضائع نہیں ہوں گی انشاءاللہ۔ اور اس حوالے سے جہاں پر پاکستان نے یہ ایک تاریخی رول ادا کیا، وہاں پر میں اپنے انتہائی پیارے بھائی سعودی عرب کے ولی عہد شہزادہ محمد بن سلمان کو دل کی گہرائیوں سے خراج تحسین پیش کرنا چاہتا ہوں کہ جنہوں نے اس امن مذاکرات کے لیے اپنا پورا کردار ادا کیا، بھرپور رول ادا کیا انہوں نے۔ اور اسی طرح ہمارے عظیم دوست چین، برادر ملک ترکیہ اور باقی ہمارے برادر ممالک نے اس نیک کام میں بھرپور حصہ ڈالا۔ اور یہاں پر یہ بات مکمل نہیں ہوگی جب تک کہ میں یہاں پر نائب وزیر اعظم حساب ڈار صاحب کا ذکر نہ کروں، جنہوں نے ان مذاکرات میں نہایت شاندار انہوں نے کردار ادا کیا۔ اور اس سے بڑھ کر یہاں پر میں فیلڈ مارشل سید عاصم منیر کا خاص طور پر ذکر کرنا چاہتا ہوں، جنہوں نے فریقین کو جنگ بندی اور مذاکرات کی میز پر بٹھایا، ان کو قائل کیا، اور پھر میں اس بات کا گواہ ہوں کہ انہوں نے شبانہ روز بھرپور کوششیں کی جو کہ ابھی تک جاری ہیں، اور تاریخ انشاءاللہ ان کاوشوں کو ہمیشہ سنہری حروف میں یاد رکھے گی۔ ہم سب اللہ تعالیٰ سے دست بدعا ہیں کہ یہ کاوشیں اللہ تعالیٰ ان کاوشوں پر اپنی کمال مہربانی سے ان کو کامیاب کرے اور اس پورے خطے میں تعاون، محبت اور اخلاص کے ساتھ معاملات آگے چلیں۔ میرے انتہائی قابل احترام علماء کرام، یہاں پر میں یہ بھی عرض کرنا چاہتا ہوں کہ حالیہ آزمائش میں جہاں پاکستان نے امت مسلمہ اور دنیا بھر میں امن کے مفاد کے لیے ایک نہایت متوازن اور اصولی موقف اختیار کیا، وہاں سعودی عرب اور پاکستان کے درمیان برادرانہ تعلقات کی بھی ایک نئی تاریخ رقم ہوئی ہے۔ حرمین شریفین کی ارض پاک کا تحفظ، دفاع اور سلامتی ہمیں انتہائی مقدم اور جان سے زیادہ عزیز ہے۔ دونوں برادر ممالک کے درمیان باہمی دفاعی معاہدے ہمارے اسی آہنی عزم کی تجدید کرتے ہیں، اور دین اسلام امت کے اتحاد، باہمی احترام اور پرامن بقائے باہمی پر زور دیتا ہے اور تفرقہ تنازعات کو مسترد کرتا ہے۔ حالیہ بحران کے دوران فرقہ و مسلک سے قطع نظر کہ کون کس فرقے سے تعلق رکھتا ہے، کون کس مکتبہ فکر سے تعلق رکھتا ہے، پوری قوم، یا 1947 میں جب پاکستان مارز وجود میں آیا تو اس وقت تمام مکاتب فکر کے لوگ یکجاں دو قالب تھے، اور اس کے بعد اس موقع کے اوپر پوری قوم
सीसा पिलाई हुई दीवार की तरह एक है और वो ये चाहती है कि अमन कायम हो और जंग का हमेशा के लिए खात्मा हो। मैं समझता हूं कि ये किरदार पाकिस्तान का इंशाअल्लाह आइंदा भी जारी और सारी रहेगा। और उलमा कराम की खिदमत में मैं बड़े अदब से अर्ज करना चाहता हूं कि ये इस मौके को गनीमत जानते हुए आप उम्मत में मजीद इत्तेफाक पैदा करें, इत्तेहाद पैदा करें। अपनी शीरी जुबान से, अपने इल्म से आप में से बेशुमार यहाँ पर हुफ़ाज़ कुरान तशरीफ़ फरमा हैं, बड़े बड़े मुहद्दिस तशरीफ़ फरमा हैं, बड़े बड़े जय्यद आलम यहाँ पर मौजूद हैं। आपको अल्लाह ताला ने ये खासा अता फरमाया है कि आप कुरान हकीम और नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम के उसवा हसना का जिक्र करते हुए न सिर्फ लोगों को उनके दिलों में आप घर करते हैं, बल्कि वो अबदी पैगाम देते हैं जो कि हमें बार बार कुरान करीम में अल्लाह ताला ने हुक्म दिया, फरमाया। तो मेरी आपसे गुजारिश है कि इस वक्त जिस तरह कौम इकट्ठी है, मैं किसी नजरिए की यहाँ पर बात नहीं करना चाहता, किसी मकतबा फिक्र की यहाँ पर बात नहीं करना चाहता। ये कहना चाहता हूँ कि पेशावर से लेकर कराची तक पूरी कौम यकजां दो कालिब है। और वो लोग जो कि उम्मत को तकसीम करते हैं और दहशत गर्दी में मुलव्वस हैं, वो मुसलमान कहलवाने के हकदार नहीं हैं। इसीलिए मैं समझता हूँ कि आज इसकी शदीद ज़रूरत है कि आप अपनी इस तगदो को, इस मेहनत को, इसमें मज़ीद इजाफा करें। और मैं खितामन अर्ज़ करूँगा कि फ़लस्तीन और कश्मीर पर पाकिस्तान अपने असूली मौक़िफ़ पर न सिर्फ कायम है, बल्कि आज मैं उसकी फिर दोबारा तजदीद करता हूँ। और मैं आप सबको हुकूमत पाकिस्तान की तरफ से और अवाम की तरफ से यकीन दिलाता हूँ कि अपने मजलूम कश्मीरी भाइयों और बहनों की आज़ादी और उनका कानूनी हक मिलने तक पाकिस्तान कश्मीरियों का और फ़लस्तीन का हमेशा साथ देता रहेगा जब तक कि वो आज़ाद नहीं हो जाते। शाबाश। ختاما أخي الكريم أخ سفير، لا ننسى أبدا أبدا دولة المملكة العربية السعودية لإيجاب حكومة وشعبا بقيادة خادم الحرمين الشريفين وولي العهد الأمين سمو الأمير محمد بن سلمان بن عبد العزيز آل سعود، وقوفها إلى جانب باكستان دوما وأبدا في الأزمات. نانا مسرور جدا والله العظيم. سعودية باكستان أخ الشقيق. شكرا. السلام عليكم. اب اس کانفرنس کا یادگار اور تاریخی لمحہ آ پہنچا جس میں امت مسلمہ کے لیے نمایاں خدمات انجام دینے والی ممتاز شخصیات کو یادگاری اور اعزازی شیٹ سے نوازا جائے گا۔ اب مفتی اعظم فلسطین دعا کروائیں گے۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وأفضل الصلاة وأتم التسليم على الهادي البشير سيدنا محمد صلى الله عليه وعلى آله الطاهرين وصحابته الغر الميامين
ومن سار على نهجهم واقتفى أثرهم واستنى سنتهم إلى يوم الدين، وبعد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا إنك جامع الناس ليوم لا ريب فيه إنك لا تخلف الميعاد. ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. اللهم اهد أمة الإسلام إلى خير ما ينفعها في دنياها وآخرتها. اللهم وفق هذا المؤتمر العلمائي، هذا المؤتمر الذي يتحدث عن فضائل الإسلام ومحبة الإسلام للسلام، إلى ما فيه الخير. ووفق العلماء العاملين بكتابك وسنة نبيك، ووفق الحكام المخلصين من أبناء هذه الأمة إلى ما فيه خير الأمة وشعوبها. اللهم اجمع على الحق كلمتهم ووحد صفهم وانصر جمعهم. اللهم من أراد بالإسلام والمسلمين خيرا فوفقه وأعنه وخذ بيده يا رب العالمين، ومن أراد بهم وبأوطانهم وبشعوبهم شرا فخذه أخذ عزيز مقتدر، فإنهم لا يعجزونك. اللهم ارحمنا بنعمة الإسلام واجمعنا بنعمة الإسلام، ووفقنا إلى ما فيه الخير والرشاد في هذه الدنيا والآخرة. اللهم اجزي المملكة العربية السعودية وخادم الحرمين الشريفين وولي عهده الأمير الأمين محمد بن سلمان آل سعود. اللهم وفق حكام جمهورية الباكستان وفي مقدمتهم دولة رئيس الوزراء وحكومتها وشعبها، ووفق اللهم حكام الأمة الإسلامية جمعاء وشعوبها إلى ما فيه الخير والرشاد، إنك يا مولانا على كل شيء قدير وبالإجابة جدير. وصلى الله وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. وفي الختام أتقدم بالشكر الجزيل باسم شعبنا الفلسطيني وقيادته الرشيدة لجمهورية الباكستان على رعايتها هذا المؤتمر بالاشتراك مع المملكة العربية السعودية. وفق الله البلدين الشقيقين وجمع الله كل بلاد المسلمين على كلمة سواء: لا إله إلا الله محمد رسول الله. اللهم دعوناك ضارعين فتقبلنا يا رب العالمين بفضلك وكرمك ومنك، إنك على ما تشاء قدير وبالإجابة جدير. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، والسلام عليكم